ہسٹری میکر بلوچی۔ جنین، توپگ، زہم، ہپس و پنت۔ باب اول کہ بسم اللہ انت، ذکر ثانی الحمدللہ انت۔ درس و تکرار قل ہو اللہ انت، استواری آمنت باللہ انت۔ ہر کجام کس کہ آس درگاہ انت، بہت و اقبالی ہردم ہمراہ انت۔ کلی زریگ و بوری برجاہ انت، من کشا شمشیری سرے براہ انت، شرط و آماچاں دستی یکشا انت۔ داب کنت کلے مہلکا لالیں، سنج بیت لسائیں کمیت چالیں، بجری ہاپ و جوہر انت ڈالیں، راست و ٹکتیریں توپگ دور مالیں۔ ہر پسیں شہم کنت گروک سرادے، مندر و کوڈال و آتلیں بادے، گڈگ و گاڑینگ مزار کادے، جکسگ و جوکینگ نزر شادے۔ شر جنانی گل سیل باگ کنت، املوانی پل شست و شاگ کنت۔ سیکر ء زہم ء سج و زاگ کنت، من سرپاں سیلانی دماگ کنت۔ الوتیں نشت و نیاد پری رنگے، ترد و میدان و دور کنار ونگے۔ پنجوے زرمشتیں سلاہ جنگے، جکسگی رہدیگ انت زبر زنگے۔ کد و بالاد ء رنگ کمان میانے، تنگ و گوربند و زین مرنجانے۔ مشت و برچانک و ڈول ہسپانے، زبر و گلبانگ و زور وش الہانے۔ کیگدے کابزگی لہیں اندام، سوسنیں شاہی ء تکیں شہگام۔ زرہبریں زرمشت ء کمیں انجام، توپچیاں زینا کننت وشنام۔ کوترے کچی سازتگیں مندریگ، آ کلم گوشے گردن و چندریگ، ملکموت انت پہ دژمناں اندریگ۔ تہتگاں جوز کار کننت کندریگ۔ شاہپری داب کنت انت کہیبانی، ڈاوت راکی رکیبانی، ڈکواں شیرازی کتیبانی، سر ہمل ہکل کنت نہیبانی۔ ماہوشے مگنا و حریریں شار، منزل و پندانی ترسیں الگار۔ زیادگیں مٹان گڑنت تلوار، ماہلاں ایرجیگ کننت آسگوار۔ کرگزے گوشے کنلانی نال، دژمناں پامال کننت نوک نال۔ نیست گبر ریزے درورے تمثال، توپگے ہرج و جابہ و جنجال۔ آز کنت ملگوراں جنک ماہیں، سنج کنت جومستا نقیب سیاہیں۔ تیگ سپاہدار و سر تمناہیں، توپگے داروگاں ہمناہیں۔ پہر مبندیت کس پہ چار قوما، اول پہ دابانی گلنداں، دومی پرا گولانی سبک گاما، سیمی پہ زرمشتیں پلک پاما، چارمی ہاسگواریں گزب ناما۔ آ دونانی آہو پریں وحشی، مردش پہ ساستے کننت ترشی۔ کلگ و میتاپ جہاز بکشی، سہت و سنجاب و گل چکن کیچی۔ کم حیال ء دیما نہیت ہچ۔ جودا پہ جوزی دانگے پیچیت، دنزاں پہ ہزمانی سرا ریچیت۔ بور ہگاں پسند انت تہی ڈیلا، کو کپندین و چیدگ و ملا۔ ناگہاں چمزہمے گریت پلا، میہ کنت پاداں ماں شپے نیلا۔ جک جنت ناراستیں گر و چیلا۔ دورواں ایر کپ بیا پہ مندیلا، بندے چلبرا ہودا زمزیلا۔ پر مہار گوازین ء نریں پلا۔ کس پرا شمشیرا مجنت گپا، دیم پہ دیم بیت گوں دژمن ءِ سرپا، ناگہاں چانپولے کپیت چپا۔ گیل بیت شیرازی پہ یک کپا۔ گر ستر تیز انت کہ نبارت ٹپا۔ کئے ہوس کنت پہ دور دماگ شیریں؟ ماں سرپاں سلطان ءِ سر انت میریں۔ نشتگ انت سرہیل و کماش پیریں۔ ٹکوے ٹوپچی ہیر کندیریں۔ ٹہکگ ءَ آماچی نبرت ہیریں۔ چرک و بچکندگ رموز گیریں۔ زالا ہردی ءَ قید و بندا کن، احمقیں بورا من لوندا کن، تیگا من ریحان ءِ کبندا کن، ساٹواں گلچینی پر رندا کن۔ جن ہگاں شرسل و کسان ذات انت، بور ہگاں پرشوک و مزن گوات انت۔ زہم سپاہدار و پل و سوگات انت، پر بلوچا توپگ عجب برات انت۔ جن ہگاں بالادا بلند قدر انت، ہگل و پرمانا صاحب صدر انت، صورت و رنگا چاردہی بدر انت، گنج گوں میراثا سرئی ندر انت۔ زالے کہ ازگار و تونگر نہ انت، ڈیل و بالادا ماولاں گور نہ انت۔ گر ستر رنگ و صورتا شر نہ انت، چہ وتی وانتکار ءِ تبا در نہ انت۔ کوتاہ کن فاضل کہ سخن یکے، کس تئی گپتار نہ کنت شکے۔ History maker Balochi. چہ حاجی دلمراد ءَ گپتگ۔ ودار بافتان۔ سید۔ کتاب شہ لچہ کار، نبشتہ کار سید ہاشمی، اولی چاپ مارچ 2013۔ شنگکار سید ہاشمی اکیڈمی، گوادر۔